یہاں پر کچھ ایسی دعائیں ہیں جو صالح اولاد کے لیے ہیں اور خصوصاً ولادت میں سہولت کے لیے. اللہم لا سہل الا ما جعلتہ سہلا وانت تجعل الحزن اذا شئت سہلا. اللہم لا سہل الا ما جعلتہ سہلا وانت تجعل الحزن اذا شئت سہلا. اللہم لا سہل الا ما جعلتہ سہلا وانت تجعل الحزن اذا شئت سہلا. اے اللہ، کوئی چیز آسان نہیں مگر وہی جس کو تو آسان کر دے، اور تو غم کو جب چاہے آسان کر دے. ربی یسر ولا تعسر وتمم بالخیر. ربی یسر ولا تعسر وتمم بالخیر. ربی یسر ولا تعسر وتمم بالخیر. اے میرے رب، تو آسان کر دے اور تو مشکل نہ کر، اور تو اسے خیریت کے ساتھ مکمل کر دے. رب هب لي من الصالحين رب هب لي من الصالحين رب هب لي من الصالحين رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب لا تذرني فردا وأنت خير الوارثين. الرحمن الرحيم قل هو الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ بسم الله الرحمن